ڏيهه توڙي پرڏيهه ۾ ڏسندڙ ۽ ٻڌندڙن کي دنيا جي خوبصورت حسين وادي سنڌ ڌرتيء تان انتهائي خلوص منجهان ساحل ڀنڀرو پاران سڪ ڀريو سلام. دعا آهي اوهين گلابن جيان مهڪندا رهو ۽ اوهان جي خوشين جا موڙ ميرا نه ٿين. اڄ هڪ نئين موضوع سان گڏيا آهيون جيڪو موضوع آهي قدرتي جڙيون ٻوٽيون جيڪي فطري حسن جي هڪ جهلڪ سان گڏ حڪمت ۾ علاج طور ڪم اچن ٿيون. ته پوء اڄ اسان نارا تعلقي جي جابلو علائقي جو سفر ڪيون ٿا. قدرت جي فطري حسن جون ڳالهيون ڪجن ته پوء منهنجي سنڌ ڌرتي سراپا سونهن آهي. ڌرتيء جي حسناڪين جون جهلڪيون ايڏيون ته دل کي وڻندڙ ۽ من کي موهيندڙ آهن، جنهن جو دنيا ۾ مثال نه ٿو ملي. سنڌ ڌرتيء جو نارا تعلقي وارو علائقو به قدرت جي فطري حسن جو هڪ محور آهي. هتي ساوڪ جون سندرتائون هجن يا ڀٽن مٿان قدرت جا فطري وڻ هجن، جيڪي سونهن، سڀاء ۽ رونقن سان مالا مال آهن. انهن من موهيندڙ رونقن جي رولاڪين ۾ اسان کي به سفر ڪرڻ جو موقعو مليو، جيڪو آهي جابلو علائقو، جتي حڪيم ته اچي پنهنجي موسم تي ٿاڪ هڻن ٿا، ڇو ته انهن جي حڪمت ۾ ڪم ايندڙ اهي سڀ جڙيون ٻوٽيون اتي موجود آهن. پر پهاڙي علائقي ۾ ڌنارن جون منڊليون يا چوپائي مال جي چڙن جا آواز هجن يا ڌنارن جون هر هر واريون هڪلون هجن پر اهي سڀ ٻوليون دل لڀائيندڙ لڳنديون آهن ته پنهنجو مٽ پاڻ به آهن پر وري حڪمت ۾ ڪم ايندڙ جڙين ٻوٽين جو به هتي ججهو مقدار ملي ٿو. جبلن جي گودين ۽ ڀٽن جي ڀر ۾ ڪيڏا نه قيمتي ٻوٽا ٿين ٿا. انهن ٻوٽن جو گهڻو تعلق حڪمت سان آهي. انهن ٻوٽن جو قدر ته حڪيم ئي ڪري سگهن ٿا. نه ته ٻڪريون ۽ مال ته روز انهن کي کايو ڇڏي. تڏهن به چيو ويندو آهي ته جهنگ چرندڙ مال جو کير انسان ذات لاء جيڪا صحت آهي ان جي لاء انتهائي فائديمند آهي ته پوء اهو کير فائدو ڇو نه ڏيندو جيڪي اهي جڙيون ٻوٽيون جانور کائن جنهن مان حڪيم دوائون ٺاهيو لاعلاج مريضن کي به علاج سان خوش ڪريو ڇڏين ٿا. هن پهاڙي علائقي ۾ ته وڏي تعداد ۾ جڙيون ٻوٽيون ملن ٿيون، جيڪي حڪيم پنهنجي حڪمت ۾ ڪم آڻين ٿا، پر خاص طور تي هن پهاڙ ۾ جيڪا تمام گهڻي حڪيمن کي ججهي مقدار ۾ جڙي ٻوٽي ملي ٿي ۽ جيڪا اڪثر ماڻهن جي فرمائش تي هو ڪشتا به ٺاهين ٿا ته شربت به ٺاهين ٿا، اها آهي منڍيري ۽ ڇپري. جڏهن ته چوها ڪنيء سان گڏ هتي گڏهه گاجرو گاهه به ٿئي ٿو، جنهن کي گاميس به سڏين ٿا. ڌونئر ڦلڙي هجي، ڀنگري يا ڀنگرو هجي يا هرڻ چڳ هجي، اک کپ هجي يا کير کپ هجي، ڪنول هجي يا ڪوتڪ هجي، ڌنار کٿوري هجي يا لوهيڙو هجي، ڊراماهو هجي يا لاڻو هجي، لاڻي هجي يا ڄاڱري ٻير هجي، ٽنگڙي هجي يا کير وال جهڙيون ٻوٽيون به هتي ملن ٿيون. بهرحال اسان ڪوشش ڪئي ته جيڪي اسان کي جڙيون ٻوٽيون اتي نظر آيون اهي اوهان سڀني ٻڌندڙن جي خدمت ۾ عرض رکون پر اڃا به اسين ڪوشش ڪنداسين ته جيڪڏهن هنن جڙين ٻوٽين جو ڪو ڪٿي اسان کي وڌيڪ ڪا ڄاڻ ملي اهي به اوهان جي خدمت ۾ عرض رکنداسين پر هي اهم جڙيون ٻوٽيون جيڪي اسان هن اڄوڪي سيگمينٽ ۾ اوهان سڀني ٻڌندڙن مهربانن جي خدمت ۾ عرض رکيون آهن ۽ اسان ان يقين سان اڳتي وري به ڪم ڪرڻ جي ڪوشش ڪنداسين. ته پوء اڄوڪي سيگمينٽ ۾ ايترو ئي ڪجهه. تيسين ڏيندا اجازت جيستوڻي پاڻ ڪنهن ٻئي نئين سيگمينٽ ۾ ملون. سنڌ سلامت ساٿ سلامت.